قبول عبادت کا دے گا ذکر دا عالمین دا علی نے حکم کا سان سر اگلی او غیر اگلی ہم دی دا پارے ہوتے ذکر دا علی وشی او ذکر دا علی کے ٹولو کے خروب ذکر نماز علی دا نعرہ ہے لڑی جزاک اللہ خدا قرآن کی بارہا ذکر دے مولا علی کرے رے شپیک ذرا آیتنا دا اہل بیت و شان کے نظر شوی شپیک سا شپیک شپیت آیتنا غکیم دا اہل بیت و ذکر شانے دے نن علماء پدی خبر بے تحقیق نا پاس لی آئی چچورا دا خدے ادیان دینونا رگلی دی چاہ چاہ کلمہ ویلی شرگی دے گو ٹولو نام اقصاد یہ دے لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ان ولی اللہ دا درے کلمے دا درے کلمے دا سیدی صدی سارا دنیا مکمل لے سارا دا خدا دین مکمل لے سارا عبادت مکمل لے کنی کوئی تبنا اور پسیلہ تا عالمان نا ملیان نا پختنا وکا غاب در پوی در داب کی چچا مسلمان پلو غزلو کے پلو شیرنو کی ویلی دی سکر چیرے نا علی ذکر دمو وجود کے شامل نوے نب گیتا ہو نب دخو بھگوان ہو نب دخو دین ہو نب نور عدیان ہو کا واجہ دے گا دے صرف نماز علی چلی نمی دو واجہ اس مکہ آسمان ہم ٹھیک دی تول انسان ٹھیک دی دخو دے دینو نہ ٹھیک دی حیدری فکانا کعبہ کو سینے اور درد مراج والا آیا تو تلاوت کرے رہی اچھو خبر ارمائے کو گرمی نے خطان میں ہوگا بسم اللہ بس بعد تاوال خبر ہوگا غدیر پزڑک جو بیا کیا مات ریت پزڑکو غدیر ویج امام آتم فرمائش تے چھتا سر جانو لگا گا لکیا مات ریت با غد کے اعلان کی دا کیا مات پورے دے بھئی صاحب کتاب کی گی غد کے مگرمی وا کیا مات پورے دے بھم گرمی وی آگے رہے دے چوک تان شوی دی کیا مات پورے دے بھم تان گوی آگے رہے دے چوک خوشحال شوی دی کیا مات پورے دے بھم خوشحال وی علی اسم الہی ہے علی کی بادشاہی ہے علی اسم الہی ہے زبان کے ساتھ دل بولا دونوں ہاتھ اٹھا کے علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا حیدری جزاک اللہ جنانے چہو کے شک ضرور شتا ہوئے خدا قرآن کی ویڈی آیات تطیرات کو ہوں آیات مانے خبر کو ہوں پختنا در نام کو چتا کے خروف ذکر کی گی پکار دے ٹول خلف ہوئی کا نا تیرا شابہ شروف ذکر دے کر دا علی ناما ذکر دے کر دے علی ناما خروف دربار کے سخی جان دربار کے ناس کو دول بخبل آجو تینا روڑی ویڈ پل زان سر بھی چل روڑی ویڈ پل مرادون بھی روڑی ویڈ دید پارا تو خروف آورے دے سخیان و دار دے سبا ملوشی زان سر بیوسی دینا خروف ذکر بوشنا یویلی ایچا غن و روز نشتا غن و روز نشتا شتا یا نشتا علی ویڈ دے یا ندے علی لن ویڈ بے پتاخت ناس دے یا ندے نا غدیر سر بارا بارا دے یا ندے لاس کا سا شل زر کا سا دعا زر ناس دی علی ذکر دے کئی تو میمبر نو یا کہا چا خروخ کر دے کئی ویلی ایچا خوشے کر دے کئی سا سامیتا شوار نا پویش رو پکا ورے سا پتا ورنا ولا کی دا تاسو سارے کنان ہے نولتا سارے کنان ہے کیر سارے کنان ہے ابو اچھا ولو سارے کنان ہے کنائے علی ذات سارے سالی لما ماخلو اچھا چورا خالق تنگی گی چورا خالق تنگی گی پکار دے چم غورا مد علی ذکر وکو ملے چا کابر کے باوان مختر دا علی دنامی کی گی گدہ دیکھے پویر کاغدی با پویری گدہ دیکھے بھی آدمی گدہ دیکھے بھی آدمی کہا چا رسول ہو رسول
اس طرح کی سال کا بیان ہو نبتنی سبحان رضی اللہ علیہ وسلم مسجد حرام الى المسجد الاقصى روانیک پلکور نروان سے مسجد حرام نروان سے مسجد اقصى تور اسید طلب طلب مزالی کول پہلا آسمان دو ہے امرام چلوران پیجاش پیغام ہوا سدرۃ المنتہا جبرائیل ودرید جبرائیل مسجد شید لے جبرائیل ارچا جبرائیل یو اختبار بر مسجد اقصى نور سمندر دے زبا وسے جو خبر پاپ کر رہے قرآن چالی کلے قرآن چالی کلے تو چا کتاب دے تو چا کتاب دے پماؤ یقین نہیں پا خدای خود مبی گا خدای خود دریخ نہیں گا فکانا کعبا قوسین یا ودنا ورسید جبریل تیری ارتا سید رسول ممتحان نمت کی رشد جبریل گئی یادت نشد لے ویلے نشد لے وزر مسیزی وزر سیزی و درید نشد لے مخی رسول روان دے لیا لیا غگونا ورتکیدی ورسید کن زیر تیبا پاردارا غلقیتا ورسید پردہ حجاب تھا یہی حجاب پردے تو یہی تھا کنات لگی دلے پردہ دے غطر افتا مستورہ تھی تھا مردانہ بھی ست پردہ لگی دلے جہی حجاب بھی پردہ بھی پردہ تھا ورسید سے پردے تھا ورسید نور نزگیر شئی لئی اگر دونہ کی گی نور رشا نور رشا نور رشا کلچہ ورسید خودے دو یہی تفا کانا کعبہ کا حسینے عودنا دورہ نزگیر راگ لے لکدوی نندے سارا و جنگ ہے مادوی گوتے و جنگ ہو لے دورہ نزگیر راگ لے آو ادنا دینو نزگیر شب مختنا و کغنا نزگیر چیتا لار پار دینا نیا نوا تک بار و درید نارا حیدری بکر میں خبری و توقع نزگیر شب مجانا کعبہ کا حسینے عودنا خودے لو یہی سکلا نزگیر ورورا سید رسول ولی دو ہاں دا چرنگے چال لے ذرا ورا سید امانا مخ کے تر سید لے چرنگے چال لے چارا واسطے او آغا خودے چگا حالی پہلا عرش بلے موجود دے ور سرا غالی تو یہ چگا بندانے گئے عبادت کرے و خسرے و کچھے لے گا خسرے جانات نا مخ کے رسیدی شید خودے عرش بلے چی نستے شی یا پوئے شد خودے تعلقات ور سرے نزگیر گی تاور کے چکا نارا دارن کے علی میرے مولا پیر کے اسمان اروی ملت من من تو مولا فہاز فہاز علی مولا تاسو چیو سے یا علی لاس تاس کو کنا لاس تاس تاس کو لاس تاس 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 کو چا علی ولایت اقرار ہو خلق کو کرے تو چاو لاس کی بلے بلے لاس یاس کو اقرار کرے اور لاس تاس تو ہو اقرار نہ کرے چاہے اقرار نہ کرے غنا نہ خلی دی چاہے اقرار کرے اور غنا نہ دی گرمی کی ناس دی نار ہے ادیو شاعر دا یو شعر دے اردو والا دار تا بیان ہو گیا ذکرہ کے تا بیان کی علی کے شعر شو علی کے نام سے چلتے ہو تم تو یوں ہی صحیح علی کے نام سے جلدے ہو تم تو یوں ہی صحیح قدم قدم پہ علی کے میں گیت گاؤں گا خدا تو حشر میں دوزخ میں تم کو پھینکے گا خدا تو حشر میں دوزخ میں تم کو پھینکے گا میں نام لے کے یہی تم پر یہی جلاؤں گا Come on,
سر صاحب تلقین عین الیقین دکم بر لسنا کالا صاحب Yeah.
Yeah.
I'm sorry.